آزمانک ءِ جند ءِ بندات کسے 51 ءَ چی بی۔ 51 ءَ ہمے زمانگ ءَ کہ بلوچی ءِ توکا نوک تاکاری باز سیریس معاملہ اے۔ و باز سنجیدگیں معاملہ اے۔ لٹریچر ءِ بارہ ءَ تو منا یک پولیٹیکل مردم ءِ ڈولا یک پولیٹیکل جلسے ءِ توکا لوٹے اور بالکل تاکہ تو کستی بیائے 90 ءِ زمانگ ءَ مئے افسانہ ءِ فکشن ءِ مستریں عیب ایش کہ وانوک ءِ حق ءَ جاں۔ افسانہ ءِ مزنیں خوبی ایش کہ وانوک فیصلہ۔ ہسٹری میکر بلوچی۔ بلوچی قصہ ءِ روایت چی؟ بلوچی آزمانک کہ نبشتہ کنگ بوتا، آ گیدی قصہانی یک ریفائنڈ شکلے یا کہ نوکیں دور ءِ لبزانکی چست و ایرانی پیداوارے؟ آزمانک استیں، گیدی قصہ ءَ تو گوشت نہ کنے کہ آئی ءِ بلوچی ءِ توکا تسلسلی۔ بلکہ تسلسل نئے، بلوچی ءَ کہ استیں آزمانک سے دگہ دیما اتکا۔ او اگاں تو مجموعی صورت ءَ کہ آزمانک ءَ زورے تو آ داستان ءَ چہ انسان ءَ کسے سفر کتا۔ او مئے کرا پدا داستان کسے ایش کہ دگہ شکل ءَ کسے گوشگ بی۔ او آہانی کرا دنیا ءَ کہ استیں 2000 کسے پیج ءَ داستان کسے مخلوق ءَ نوشتہ کتگاں، آہانی توکا انسان ءِ واہگ یا جاگہے بال کنگ ءِ واہگ ایں، جاگہے کہ استیں سپر پاورانی گوما کہ استیں مڑگ و قوت ءِ کہ استیں واہگ ایں، جاگہے کہ استیں دگہ خواہشے کہ آ دل ءَ کسے دارتی آ تو کسے بیان بوتگاں، و بال کنگ ءِ یا کجام حوالہ کسے آئی ءِ واہگ کسے بوتگاں، داستانانی توکا بیان بوتگاں۔ بلے کہ استیں من گوں تئی گورا کہ استیں اگاں تو ما بلوچی ءِ نیمگا بیاہاں تو بلوچی ءِ توکا داستان یا اے شکل ءَ کسے نہ ایں۔ پرچا مئے داستان یک ایشیں کہ منظوم ایں و دومی ایشیں کہ مئے داستان حقیقتانی سرا مبنی آں۔ گیشتر کہ استیں واقعہ کہ استیں حقیقتاں۔ آ دگہ گپے کہ رندا مردماں چکو ما ساری ءَ گو کہ وتی تب و مزاج حسابا پر کناں کتا یا اورل ٹریڈیشن بوتگاں، آں توکا چینج اتکا۔ تو چینج اتکگاں تو اتکگاں، بلے کہ استیں آئی تسلسل نہ ایں، بلکہ مئے کرا کہ استیں آزمانک ءِ جند ءِ بندات کسے 51 ءَ چی بی۔ 51 ءَ ہمے زمانگ ءَ کہ بلوچی ءِ توکا نوک تاکاری ءِ کسے یا سلسلہ شروع بی، اومان ءِ شکل ءَ کسے مردم خیر محمد ندوی بی یا کسے سید ہاشمی وغیرہ کسے آنی ٹیم بی آ اومان ءَ کہ کشاں گڑا ہمودا کسے بلوچی کسے افسانہ ءِ آغاز بی۔ اودا کسے ہم ہما اردو ءِ اثراتاں چہ کیت ایں۔ آ نہ تئی داستان ءَ چہ کہ نہ کسے آ ڈائریکٹ تئی کسے گیدی ءَ کہ۔ البتہ اے ہستاں کہ اودا کردار وغیرہ کسے ملاں، اودا بھی گیدی کسان توکا بھی کریکٹراں یا کسے پلاٹاں، اے چیز تو ہستاں نزدیکی، بلے کسے تسلسل آئی ءَ نہ ایں، آئی ما تسلسل گوشت نہ کناں۔ و ہمے دوران کسے مئے قصہ کہ بندات بی، گڑا اے دوران ءَ اردو ءِ توکا، چونکہ اردو ءَ کیت ایں، اردو ءِ توکا ما ہمے گنداں کہ ترقی پسند ادب وتی عروج ءَ ایں، بلکیں تو بگو نوں ہمینچو عروج ءَ ایں کہ چدو آدم آئی ءِ زوال شروع بوگ ءَ ایں۔ تو مئے گیشتر کسے مردماں اگاں ترجمہ بھی کتا تو ہمے چیزاں ترجمہ کتا کہ آ ترقی پسند سوچ یا فکر ءَ گوں نزدیک بوتگاں، و آ کسے لکھتا بھی ہمے فکر ءَ گوں لکھتا کہ اچھیں کسے کردار دیما آڑتا، ادب ءَ را کسے جھل ءِ مردمے کسے مسئلہ کسے بیان کتگا۔ تو داد صاحب جاگہ لکھی کہ ما وتی کردار ہنچو پینٹ کتا کہ معتبر و میران کسے ما بالکل اچو گوشتگ چو مردم نہ زاناں، ہمینچو کسے مردم ءَ را نفرت بہ بی شن سرا، ہمے وڑیں شکلی کسے ما شن پیش داشتا۔ نوں گوشگ ءِ مطلب ایشیں کہ مئے کرا کسے اردو ءَ چہ اتکا، اردو ءِ اثراتاں چہ اتکا، ڈائریکٹ کسے آ تسلسل نہ ایں۔ داد، قصہی لبزانک ءِ سر تئی یک جوانیں نگاہے۔ تو زیکین و مرچیگیں بلوچی قصہ یا بلوچی آزمانک ءِ تہ بنکی تپاوت چی آں کہ تو آں گندے؟ بچے ایشی ءِ سرا دو رنگ ءَ گپ بی، یکے چو ٹیچر ءِ پیم ءَ گپ جنگ بی اور یکے کسے یک نبشتہ کاری ءِ تو نبشتہ کاری ءِ بستار ءَ گپ جنگ بی۔ تو نبشتہ کاری ءِ بستار ءَ چونکہ یک برے و سوال اش کہ بلوچی آزمانک ءَ وتی سفر ءِ تہا وتی نام و سرنامہ ءِ ہمراہی ءَ انسانی ہما تجربت آورتگاں کہ آ چیخوف ءِ گورا استاں، ٹالسٹائی ءِ گورا استاں، یا مروچیں زمانگ ءَ کہ استیں ما ارنسٹ ہیمنگوے ءَ بگرے تاکہ گارشیا یا لاطینی امریکہ ءِ فکشن ءَ بگرے۔ اچھا، تو کہ بندات کہ کنے قصہ یک انچیں چیزے کہ تو وانگ ءَ ئے ترا دوست بی۔ چنائیں قصے بی، بلے آئی چہ پد تو دے قصہ وانے، دے قصہ چہ پد دے قصہ وانے، دے قصہ چہ پد ترا سما بی کہ دوئیں گوستگیں آ قصہ نہ اتاں۔ و سیمی ءَ چہ پد تو دیمتر روان کنے، ترا ادا سما بی، ادا ہوں قصہ نہ اتاں۔ پرچا کہ تننگا اگاں ما کسے چو پلانی ءِ پیما بگوشاں کہ بلوچی افسانہ زکی یک چاگردی ریئلزم ءِ درشان بوتا۔ پدا 90 ءَ چہ پد کسے ءَ کمو ماڈرن بیتا۔ اول سرا آئی ءَ را چاگردی زندگی، چونکہ رؤف راز گوشگا آیا کہ بلوچی فکشن ءِ تہا اولی دور ءَ تو شرابی، بے وفا و اسحاق ماری پوری ءَ یلا بکنے، گیشتر مردماں افسانہ اے ہاترا نبشتہ نہ کتگ کہ آ تخلیق کنگا آیاں۔ انا، افسانہ اے ہاترا نبشتہ کتگ کہ آیانی وتی میسج سر کنگی۔ اگاں بندر ہما زمانگ ءِ دراہیں مردمانی پیپراں کسے بوانے، انچو کہ اولی فکشن ءِ سرا نبشتہ کسے کتگیں تاج بی بی ءِ پیپر بندات کسے بیتے گورکی ءَ چہ، کہ گورکی افسانہ ءِ بارہ چی گوشی۔ نی گورکی ءِ کرا شارٹ اسٹوری، اگرچہ آئی ءِ تجربہ تو ہمینچو شاہگانے کہ اردو ءِ ترقی پسندانی کرا اے رنگ ءِ تب و میل نے، بلے بندرا آ کہانی ءَ چہ لوٹی چی چی کار بگے۔ بلوچی اولی دورہ کہ مئے کرا فکشن کہ کئیت، آ اردو ءِ اثر ءَ لازم کسے کئیت، مردم نوشتہ کنن، اے زمانگ ءَ زبان شر نہ ایں۔ مثلاً شرابی ءِ زبان ایں، بے وفا ءِ زبان ایں۔ اور بلکہ شمارا دے ایک نامے کسے گوشاں کہ اسلم نامے مردکے، اسلم پسنوی کہ استیں، آئی ءَ مردم مرچی ذکرہ نہ کناں۔ بلوچی افسانہ ءِ توکا بالکل ما اگاں اولی نام بگر، رومانی افسانہ ءِ بندات چہ ہمائی ءَ بیتیں۔ و دومی ہم تاریخ ءَ را اے گپ ءَ سہی کسے بہ کہ اولی بلوچی فکشن ءِ توکا جنی آدمی نبشتہ کار اوں کستیں پسنی ءِ مردم بیتہ، مئے اسماعیلی کٹم ءِ گوما آئی ءِ تعلق بیتہ، پل و کنٹگ۔ نی مطلب مانا شے کہ اول سرا کستے مئے کرا اے کئے چہ اردو آئیگے مئے کرا مردماں آورتا۔ اول سرا آئی رنگ کسی رومانی عشق اور مہر محبت، اور عشق اور مہر محبت ہما لیول ایں کہ اے بی ہرس اور اختر شیرانی دوئیں دیم پہ دیم کنے۔ اے بی ہرس کرا یک انچیں دنیا تیار بیتے کہ پدا واب گندگ لوٹی۔ شیرانی کرا یک انچیں دنیا کہ اودا واب جند ہلاس بیتے۔ نی رومانی ہم کسی وتی آ درجہ نہ، بس عشق اور مہر، پرچہ رومانٹزم ءِ بنیادی تصور اش کہ تو سر بگوزے۔ مئے کرا کدی من نیستا کہ مئے مردم لکھتا کہ رومانٹزم ءِ معنی اش کہ تو سر بگوزے۔ سر گوزگ ءِ اے عمل ءَ تو کوا دیست کت کنے؟ داستان ءِ تہا دیست کت کنے۔ باز آسانی دیست کت کنے۔ نی دومی ہمے رنگ کہ ما گوشگ ءَ اتیں، پدا ایشی چہ پد چونکہ مئے کرا دیمروی پسند یا کہ کراچی ءَ وانگ ءَ باں، تو ڈاکٹر نعمت اللہ گرچکی ءَ را بگرے، شیر محمد مری ءَ را کسے بیائے، آئی ءِ جون ءَ بیائے، جڈو ءَ بیائے، گنوک ءَ بیائے۔ گنوک و چنائی بلوچ آئی ءَ را کسے انچیں پہکیں افسانہ کسے گوشاں، بلے آ وت وتی یک انٹرویو تہا گوشی کہ دومتا نامے۔ ما باز بر سرچ کتا، اے دومتا بگندے ہندی زبان ءِ کسے افسانہ نگار بی کہ آئی ءِ خیال ءَ را زرتا افسانہ لکھتا۔ افسانہ لکھگ ءِ وہدا آ وتی کسے قبائلی جاگیرداری زندگی ءَ پیش دارگ لوٹی کہ اودا محبت یا مہر چچو اے سودا جنگ بیتے۔ سدو ءِ گوما۔ اے مئے فکشن شروع بی کسے دیمروی پسندی ءِ گوما۔ دیمروی پسندی ءِ یک مزنیں عیب ایش انت کہ آ فکشن ءِ توکا لیب کنگ نہ زان۔ آ یک جنیں آدمی ءَ را ایوکا یک تھیوریکل بنیاد ءَ مارکسی نظریہ ءِ حساب ءَ را کہ آئی کرا دو کلاس ءَ، کہ جہل ءِ کلاس ءَ، یکے کسے برز ءِ کلاس ءَ۔ یکے ہمائیں کہ زوراکے، یکے ہمائیں کہ زوراکی سگگا ایں۔ پمشکا تو ہر ٹیم اگاں من نعمت اللہ گچکی ءَ واناں، برے برے من سما بی کہ مشک کہ تو بلوکا را اگہ پیش دار کہ بلوکا پیش دار نا۔ پمشکا آ زمانگ ءَ افسانہ بیانیہ ءِ توکا مستریں عیب آئی پروپیگنڈا ءِ گیں۔ قصہ اسٹارٹ بی آئی توکا اے گوشگ بی کہ غلام حسین سکے غریبیں مردمے آ۔ بیانیہ کئی گیں؟ قصہ وانوکے نہ ایں، اشکنوکے گیں۔ قصہ گو اشتاتا، آئرا معلوم ایں منی قصہ کئے گوش دارگ ءَ۔ بلے فکشن رائٹر دنیا توکا ہمینچو تنہا ایں، آئرا سما نی کہ ایشرا کئے وانی۔ پدا ایشی بارہ رد عمل کسی چی بیتے۔ نی مئے کرا کہ افسانہ اسٹارٹ کہ بی تو خیال کنے کہ اے زندگی آرا یک تجربہ ءِ، وتی مشاہدہ ءِ، محبتی آرا پیش دارگ ءِ بدلہ محبت ءِ بارہ ءَ قالبی پرنسپلے ٹہینتا و ہمائی را گوشگ لوٹی۔ بالکل تا کہ تو کستی بیائے 90 ءِ زمانگ ءَ مئے افسانہ ءِ فکشن ءِ مستریں عیب ایش کہ وانوک ءِ حق ءَ جاں۔ افسانہ ءِ مزنیں خوبی ایش کہ وانوک فیصلہ بکن۔ تو بچار نہ تئی کرا اے رنگیں افسانہ بالکل نے کسے کنچے جاگے آسر بہ بی کہ ما بسوچاں کہ اے کریکٹر کوا شو۔ اگاں اے کریکٹر بیمار بیت، چرنگ ءَ مرت؟ یار اے نادراہی دیمترا چی سوچگا پرمائے؟ بلے تاکہ آخر ءَ لاسٹ ءَ، مثلاً دو مردم، بادینی صاحب دیم نشتا، اس طرح ما باز لکھتا۔ گنی پرواز ہم 70 ءَ اسٹارٹ کن۔ بادینی صاحب ہم 72 ءَ کستے فکشن تہا پیدا کے۔ 72 ءَ کستے تو اے سما کنے کہ افسانہ ءَ را تخلیقی یک تہاری رنگ ءَ مردم جہد کن کہ نبشتہ بکن۔ اور اولی رند اے نہ کہ ما خارجی یا ڈنی زندمانی ءَ بیان مکنیں، نہ۔ ما اے بیان بکنیں، ما اے بھی منوک نہ کہ تو جنیں آدم ءَ را سارتر ءِ اصول مطابق بیان بکن۔ ما اے ہوں کسے منوک کسے نہ کہ تو زندگی ءَ را خامی ءِ حساب ءَ بیان بکن۔ پمشکا برے برے مئے مردم کسے گوشاں کہ اے یک افسانہ ءِ مزنیں خوبی ایشیں کہ ایش توکا فلسفہ وجودیت ءَ۔ گوشاں نہ، افسانہ ءِ خوبی ایشیں کہ ایش توکا افسانہ آ یا نہیں۔ دومی رنگا ایز اے ٹیچر من ترا گوشاں، یکے وشے کہ اولی سر بیانیہ، باز سادہ بیانیہ، دومی دورا کسے اتکا، ایک تکنیک تجربت اتکا۔ تکنیک تجربہ چونکہ مغرب آرا کہ وہدے کہ ہمینچو سائیکالوجی آرا دیمروی کت، نفسیات آرا دیمروی کستے کت، تو مختلف پین کستے مئے کرا تکنیک دیما اتکا۔ نوکتریں زمانگ ءَ کہ خاص طور پر ما فلیش بیک ءَ را بگرے، فلیش فارورڈ ءِ تکنیک ءِ تجربت بیتاں کہ اولی دور توکا کستے نیستاں۔ دومی ایشیں کہ خارجی زندگی ءِ پیش دارگ ءِ بدلہ انسان ءِ داخلہ ءَ را بیان کنگ ءِ جہدے کنگ بوت کہ چدو ساری نیستاں۔ سیمی کستے ایشا کہ افسانہ ءَ را جہد کنگ اے بوت کہ آئی ءَ شاعری ءَ گوں نزیک کنگ بی۔ پمشکہ اسلوب ءِ باز تجربت بی۔ چونکہ مئے کرا ردی ءَ باز مردم ہر چیز ءَ تکنیک سرپد بی۔ مثلاً ما وجودی افسانہ ءَ را وجودی تکنیک نہ گوشاں، وجودی اسلوب کستیں گوشاں۔ بلے مجموعی طور پر مرچی کازی کہ ما اوں سرپد نہ اتیں، مرچی ما سرپد ہوں بلوچی کرا سمبولک کہانی نے، بلوچی کرا کاملیں کسی سوریلسٹک کہانی نے۔ اگاں تجربت کنگ ءِ کسے ما گپا بوشاں، ہاں، تکنیک ءِ تجربت کستے بی کہ بیانیہ چہ خود کلامی ات، خود کلامی ءَ چہ سالیلوکوئی ات، سالیلوکوئی ءَ چہ کسے تئی کرا فلیش فارورڈ ات، فلیش بیک ات۔ بلے تننگا منی نگاہ ءَ اے افسانہ ہمودا اوشتاتگ کہ انسانی تجربت ءِ آ درشان نیاورتگی کہ من سر گارشیا ءِ ترا یک قصہ ءَ گوشاں۔ کہ یک ججے ءِ وکیلے ءِ کسے چکیں اور یک مردکے ڈنا نشتہ کسے آ قفس ءِ پنجرہ ءِ کسے اڈ کنگ ءَ۔ مثلاً وت پچ بیانیہ توکا کدی نئے توکا نہ پتری نہ گوشے، یہ اچھا ہے، یہ برا ہے۔ وت نہ گوشے، تو بگوشے، تو لٹا بزیرے، آ کریکٹر رندا کسے بکپے۔ ات کہ پتارا گوشے کہ مردکا را یہ ہمیں ڈب کہ جوڑ کتا، ما چہ گرگ لوٹاں۔ کسانیں گپے، افسانہ نزیکاں ایں نا، آئی ءَ مزن کئے کن، آئی ءَ افسانہ نگار ایں، مزن کن۔ آئی ءَ ہما پاناتا پیش دارگ لوٹی کہ زندگی ءَ کہ ما کسارا اے ڈول سما۔ آرٹ کار بھی ہمیشہ کہ آرٹ منا ہمائی ءَ را بوشی کہ آئی بارہ کدی منی وہم و گمان ءَ نہ بیتا۔ او آ چو رایا نہ، آ پوری منی تجربت تہا ادا اسٹور بی۔ اور باز ٹائما چہ پد نی کسے وتی درشان تہا گون کپیتیں۔ کئے پتارا گوشی کہ اے مردکا را اے ڈبے جوڑ کتا، ما ایشی را زیرگ لوٹاں۔ گوشی کہ تو گنوک ئے، منی کر پیسہ نہیں، میں ڈبے واسطہ ترا پیسہ نہ دیاں۔ ہمے گپ نیاما بئیگا ایں کہ اناگہ یکے، ما چونکہ ٹیچر ایں بادینی صاحب نا، کلاسا بھی من چو وانے نا۔ تو یہ آواز لوٹی نا، تو اگر پروگرام کسے کنے کہ آواز تو کشت کت نہ کنے، آواز ساہگا پیش داشت کت نہ کنے، تو مردم باید سما بی گوں کہ دروازگا توار کو۔ خیر، نی دروازگ ٹکے، دروازگ ٹکے، تو وکیل صاحب دروازگا پچ کاں، بھئی شرے ڈب کستے گونے اوشتاتا۔ گوشی کہ تو یہ زرتہ دات کہ ما وتی چکا پیسہ نہ دیاں، منی چک اش نزیری۔ گوشی من یہ با کنگے واسطہ نیارتا۔ ایشی کہ من جوڑ کنگا بیتگا، اولی رندا من سمجھتا کسے اگہ چیزے قدرا زانگا آ تئی چک بیتا۔ من شے مفتا دئیگا اتکگاں۔ مطلب تئی کر اے تجربہ ہم کستے نیستے کہ تو سیر رندا ایشی را گندے۔ تو تکنیک تجربہ نہ بوگے زیادہ گپ جو سمبولک تکنیک ہے۔ ایشی سبب تئی خیال ءَ چی مئے آزمانکار یک ترسی ءِ آماچ ایں کہ وانوک مئے کرا اصل ءَ افسانہ نگار افسانہ ءَ گوں دیما نیتکا۔ مئے ادب ءِ توکا من باز بر سما بی کہ مردم اے نیت ءَ نیتکگاں کہ انا آرٹ ادب نبشتہ کنگی ایں۔ بلکہ باز بر اے ہاترا اتکاں کہ اے نیست ایں، اے مارا کنگی چو کدی نہ بی۔ منا کم سے کم یک چیزے گوں عشق بہ بی، محبت بہ بی، نی ما چیزے پیدا کت کناں، آ سوال جند نیست منی کرا۔ پدا دومی ایش انت کہ ما فکشن ءِ حوالہ منی اسٹڈی بہ بی، نگاہ بہ بی، ما چکدہ مردم وانتا، کلاسک چچو مردم وانتا، چچو وانگ ءَ۔ نی باز بر ما اے گپ ءَ قائل نہ کہ تو ایک اسٹوڈنٹ ءَ را ہیل بدے کسے پلاٹ چی، تھیم چی، آئی تو بو چیخوف ءَ کسے وان، ارنسٹ ہیمنگوے ءَ وان، صادق ہدایت ءَ کسے بوان، ابراہیم گلستان ءَ کسے تو بوان۔ نی تئی کرا ہما مردمے منی وتی جست ءِ تجربت ءِ توکا اتکگاں کہ یک فکشن رائٹرے آئی ءَ را سئے ناول لکھتا۔ ٹھیک ہے کہ بادینی صاحب ءَ بلوچی ءِ ناول نگار نہ ونتگاں، بلے بالازاک کسے آئی ءَ را ونتا، گارشیا مارکیز کسے آئی ءَ ونتا اور پورے وجودی سارتر ءَ برے کامیو ءَ را ونتگاں۔ نی آئی ءَ را من جست کسے کنگ ءَ آں کہ تو بلوچی ءَ را سئے ناول نبشتہ کتا، تو نازک ونتا؟ گوشی اناں۔ گڑا چی پیداک بی؟ اے کار ءَ ہما کسے کن کہ آئی سما بی کہ منی عشق مزن ایں نا۔ تئی عشق اگہ کسانی جنکے و بچکے جتا بئیگ و زہر ورگ ءِ گوما ہلاس بی، تو مزنیں واب دیست کت نہ کنئے، تو آئی ءِ مزنیں تجربہ ہوں دیما اتک کت نہ کنئے۔ بادینی صاحب، تو خاص رداں کہ فکشن ءِ مردم ئے، دو سے جاگہاں دیوان ءَ تو ہمے گپ جتگ کہ ورنا بایدیں فکشن ءِ نیمگ ءَ بیاہاں۔ شاعر ملک انت، تئی ہیال ءَ شاعری ءَ ہمے بلوچی فکشن ءَ یا کسہ ئی لبزانک ءَ را تاوان داتگ؟ اے آر داد، گپ ءَ ساری منی ذہن ءِ توکا بازیں چیز اتک کہ من گوشت مرچی من گپ جنین اور باز اوپنلی گپ جنین، بلے اے آر داد ءِ گپانی اور رؤف راز ءِ گپانی اشکنگ ءَ پد ما خیال کنیں کہ گوں ما گوشگ ءِ واسطہ ہچ چیزے پشت نہ کپت۔ لیکن اے آر داد ءِ گپانی تہا یک راستی و یک حقیقت است ہے۔ اور ما گوں آئی ءَ اتفاق کنین اور گوں آئی ءَ ہمراہی ءَ ہمراہداری کنین کہ مخلوق ءِ واسطہ شوقیہ افسانہ نوشتہ کنت اور شوقیہ تخلیق کار بوگ لوٹ۔ لیکن منی خیال ءَ تخلیق کار اور تخلیق کنگ اور نوشتہ کنگ یک ایگزسٹینشل تجربہ گے۔ اے صرف اے خاطر ءَ ما کم از کم وتی تجربہ ہمے بیان کنین کہ ما اے خاطر ءَ نوشتہ نہ کنین کہ منا کسے بوانی، یا ما اے خاطر ءَ ہم نوشتہ نہ کنین کہ ما منی پبلسٹی بہ بی۔ ما اے خاطر ءَ نوشتہ کنین کہ ما زانگ لوٹاں کہ دنیا را چے پیما من بیان بکنیں۔ وقتے کہ من دنیا را بیان کنگ لوٹیں تو منی کرا گوں من لفظ انت۔ اور آ لفظ کہ استیں، حرف کہ استیں، درا پرشتگیں لفظ انت، پرشتگیں لفظ انت۔ آیانی توکا یک سولیڈیٹی ہے، یک ٹھوس پن نیست ہے۔ لیکن گوں من چوائس دگہ چے پش کپتہ بغیر اچیشی کہ منی زبان ہرچی پیمائیں یا منی ایکسپریشن ءِ ذریعہ ما سوائے منی حرف و لوزانی دگہ ذریعہ گوں من نیست ہے، تو ما کاغد قلم ءَ زورین ءُ وتی ہما لیوڈ ایکسپیرینسز آناں کہ شمنی سرا شو گوستگ انت، من ہمایان ءَ درا پدا اینیمیٹ کنین، درا زندگ کنین، یک نوکیں روح، یک نوکیں ساہ دیں۔ یک گپے۔ دومی گپ ایش انت کہ لٹریچر کہ استیں نا، یک باز سیریس معاملہ ہے و باز سنجیدگیں معاملہ ہے۔ لٹریچر ءِ بارہ تو منا یک پولیٹیکل مردم ءِ ڈولا یک پولیٹیکل جلسہ ءِ توکا لوٹے اور گوشے کہ بادینی صاحب زندہ باد، کہ آ بلوچی ءِ تہ نوشتہ کنگ ءَ انت، نوں بادینی صاحب ءَ چہ خواست انت کہ آ بئیت و اسٹیج ءِ سرا وتی درشانی ءَ بکنت لٹریچر ءِ۔ منا اے چیز ہچ دوست نہ بی۔ ما ہمے خاطر ءَ چوشیں کراؤڈ آناں اوائڈ کنیں۔ من نہ لوٹاں کہ ما لٹریچر ءَ پالیٹکس ءَ، چو کہ اے آر داد صاحب گوشگ ءَ ات کہ پروپیگنڈا ءَ جوڑ بکنیں۔ منا پدا سخت توریت وقتے کہ من پولیٹیشنزانی لٹریری ٹیسٹ ءَ چاریں، یعنی خواہشمندی ءَ چاریں کہ آ یک نیمگ ءَ پولیٹیشن ءُ دومی نیمگ ءَ آ رائٹر ہم بوگ لوٹاں۔ آ رائٹر پمیشا بوگ لوٹاں کہ آ وتی پولیٹیکل آئیڈیالوجی ءَ یا وتی پولیٹیکل تھاٹ ءَ دیما برگ لوٹاں۔ لیکن منی جندے وتی تجربہ ءِ توکا اس وائس ورسا ایں۔ ادا باز مردم نشتگ انت، they don't speak Balochi, but few of them are, how many of you are well versed with Balochi? How many you know Balochi? All of you know Balochi? اوکے۔ نوں منی گپ ایشی گڑا بلوچی گپ جنگی کپی۔ نوں ما کہ وقتی کہ تخلیق کاری شوق منا بوتا، ما ہمے لوٹتا کہ من سٹرکچر جوڑ بکنیں۔ لٹریچر ءِ اولی کار سٹرکچر جوڑ کنگ ایں۔ نوں سٹرکچر ءِ مطلب چی ایں؟ سٹرکچر ءِ مطلب ہما شکل ایں یا ہما ادراک ایں کہ آ موجود نہ ایں، لیکن تو آئرا کریئیٹ کنے۔ اور تو آئرا یہ خاطر کریئیٹ کنگ لوٹے کہ یہ گوں ریئلٹی ءَ گو کہ بیس کنت، but it is not real. است چارگ ءَ۔ منا ادا بازیں مثال یاد کائیت، من نہ لوٹاں کہ ما سلمان رشدی ءَ کوٹ بکنیں یا دگہ کسے را، لیکن اگر تو اے درائیں مزنیں مردمانی فکشن ءَ بوان ئے، ایشی توکا آنچیں سٹرکچر کریئیٹ کرتہ تصوراتی انت کہ ناممکن انت چیزاں۔ سرریئلزم یا میجک اور ریئلٹی ءِ مکس اپ کنگ ءِ مطلب سٹرکچر ءِ ہما قالب ءَ جوڑ کنگ کہ تاکہ آئی توکا تو وتی ہما تھاٹس اور آئیڈیاز ءَ بیان بکنے۔ اور ما یہ ڈولا اگر 115 ناول لکھتا، ما یہ درانی توکا ہمیں کوشش کرتا کہ ما نوکیں سٹرکچر پیدا بکنیں۔ حالانکہ مئے بلوچ زند، بلوچی زند وتی 500 ہزار سالیں راجی زند ءَ چہ در نیاتکا۔ جلال خان رند ءِ اور شے مرید و ہانی ءِ، گوہرام اور بیبرگ ءِ اور ملک دینار و دگہ بازیں مئے بامردانی ءِ ہیروزانی قصہ آناں، ریفرنسز آناں گوما نوکیں انوویٹو تھاٹ نیست، سٹرکچر نیست۔ ما ریپیٹڈلی، چو کہ تو گوشگ ءَ ات ئے، ما ہما سٹرکچر آناں پدا ریپیٹڈلی گوشاناں، گوشاناں، گوشاناں۔ آئی توکا ٹیکنیک ہمارا، آئی تے تخلیق مارا نظر نیت، تکنیک ہم نظر نیت، تکنیک ہم کونے اور تخلیق ہم ریپیٹڈ ہے۔ نو ما ایک گوشگاں کہ بلوچی ءَ شاعری ایشی باز گیشتر ڈومینیٹ کرتا اور بلوچی نثر ءَ ما چے بگوشن، شاعر ادا درا نشتگ انت، ناراض مباں کہ بلوچ شاعر بلوچ نثر ءَ باز نقصان داتا۔ اور یہ خاطر نقصان داتا کہ بلوچی نثر ءِ توکا کموکیں ترا کار لوٹی، ترا محنت لوٹی، ترا محنت طلبیں کارے۔ شاعری ورنائیں بچک 25 سال عمر ءَ بگرتن، 32 سال، 35 سال عمر ءَ شاعری کا پدا دلا چہ بارتی۔ افسانہ 40 ءِ توکا پدا خیال کیت کہ من یک ناول ہم نوشتہ بکنیں، پدا یک ناول ہم نوشتہ کن۔ اور پدا گڑا تو را جست بکن، گوشی منا گوں لبزانک ءَ دلچسپی نیست۔ پرچے فضولیں چیزے، یہ ایشی توکا زر نیست، ایشی توکا نام نیست، ایشی توکا یہ ڈولیں تخلیق کاری، اب تخلیق کاری منا یہ خاطر پسند نہیں کہ من دنیا لٹریچر ءَ ونتا اور من زانگ لوٹا کہ دنیا لٹریچر ءِ توکا اگر یک لٹریچر گریٹ بوتا، اے خاطر ءَ بوتا کہ آئی توکا وتی سماج ءِ اگر ضرورت، گزر و لوٹ شما گوشگ ءَ ات، آیانا بیان کرتا، لیکن آ وتی انر سیلف ءَ ہم بیان کرتا۔ بچار زی من گپ جنگا اتوں رضا ربانی صاحب ءِ دیوان ءِ توکا، آئی افسانانی سرا من گپ جنگا اتوں، من گوشتوں بچار ربانی صاحب، تئی افسانہ آناں منا پروگریسو رائٹرز موومنٹ ءِ یا ایسوسی ایشن ءِ سجاد زہیر زی تحریک ءِ 1934-35 ءِ ہما یا روچ یاد کاینت کہ آیانی توکا مارکسسٹ ریئلزم ءِ سرا، چو کہ اے آر داد گوشگ ءَ، افسانہ نوشتہ کنگ بوتگ انت۔ تو مارکسسٹ ریئلزم ءِ مطلب ایش ات کہ تو دنیا ءِ توکا کلاسز آنی اونچ نیچ ءَ برز و جالیاں تو بیان بکن، اور تئی افسانہ پابند بکن کہ بلک کہ استے کلاس لیس سوسائٹی ءِ وکٹم ءِ۔ تئی گپ راست ایں۔ نوں اے کلاس لیس سوسائٹی ءِ ریفلیکشن ءِ خاطر ءَ تو نوشتہ کرتہ، اور تئی درا بلوچ مردم کہ وانتگ انت، اودا ففٹیز سکسٹیز ءَ تک کراچی ءَ، آ چہ پروگریسو رائٹرز موومنٹ ءَ چہ متاثر بوتا اور نوشتہ ہم کرتا، سجاد زہیر ءِ پیما، کرشن چندر ءِ پیما اور ابراہیم جلیس ءِ پیما، ہما ڈولا نوشتہ کرتا۔ تاں مرچی روچا ما چو کہ گندگا باز نوجوانان افسانہ ما وانگا ہوں، کہ آن یک انچیں کلاسانی ختم کنگ ءِ انچیں جذبگے آوانی دل ءِ توکا مان انت کہ آ ہمے کلاس سوسائٹی ءَ۔ من گوشگاں کہ یا گڑا تو پالیٹکس بکن، کلاس لیس سوسائٹی ءَ ختم بکن، لیکن اگر تو لٹریچر کریئیٹ کنگ لوٹے نا، گڑا تو میری ءَ برج ءَ درا بکن، نبشتہ بکن۔ میری ءِ برج ءَ تو ونتگ ئے، یا دہشت ءَ تو نبشتہ بکن، یا مرچی باندا اے آر داد صاحب، من نبشتہ کنگ ءَ، من بہشت و دوزہ نبشتہ کرتہ، من برزخ ءَ نبشتہ کنگ ءَ، و من محشر ءَ ہلاس کرتہ، و من آخر زمانہ ہم ہلاس کرتہ۔ وائے، وائے؟ بچار، منا ہچ دوست نہ بی کہ بلوچ ٹریڈیشنلسٹ بہ بی، بلوچ روایت پسند بہ بی، بلوچ ءِ کہانی شاعری منا دوست انت، کہانی منا دوست نہ انت بلوچ ءِ۔ ما ایز اے رائٹر، منی کوشش ہمے انت، جہد ہمیش انت کہ من بلوچی رائٹر ءَ، بلوچی رائٹنگ یا بلوچی افسانہ، بقول اینجلز ءَ کہ آئی پاد برزا ات، سر جال ات۔ نوں من کوشش کنیں کہ من پدا آئی پاداں جال بکنیں و سر برزا بکنیں۔ اے باز مشکلیں کارے، شمئے نوجوانانی تعاون ءَ۔ بچار، ما اے آر داد ءِ نسل ءَ چہ برز مردمانی خاطر ءَ افسانہ و ناول نوشتہ نہ کنیں۔ 35 ٹو 40 ایئرز ءَ من نوشتہ کنیں۔ پیریں کپوت لاہو نہ بیت، آنی واسطہ من نوشتہ نہ۔ وجہ ایش انت کہ منی گپ ءَ یک 25 سالیں نوجوان سمجھت کنت، منا، من مردمانی ناما نگیں پدا ناراض باں، من آئی واسطہ تو نوشتہ کنگا نو۔ من اگر آئی واسطہ نوشتہ بکنیں، گڑا ما چے نوشتہ بکنیں؟ منی خیال ءَ من بلوچی افسانہ، اے منی ارادہ ایں، پک ارادہ ایں۔ بلوچی افسانہ من ری ڈیفائن کنگ لوٹاں۔ من ایشی را ٹائمانی توکا بار و بانگ کنگ نہ لوٹاں۔ ایشی ءَ ٹائم و اسپیس ءَ چہ برز بیگ لوٹاں۔ تو آو ایشی کہ فکشن رائٹر، شاعر، وہدے کہ وتی تخلیق ءِ حوالہ ءَ کسے گپ جاں، آئی باز کم جوازت پش کپی۔ آئی تخلیق آئی وتی جواب ایں۔ یعنی ما باندا چی بی، پونشی کسے چی بی، زی چی بیتا۔ واقعی منیر بادینی ءَ را ہمینچو نبشتہ کتا، ترا یات بی کہ یک دورے کہ ما تو گپا اتیں کہ تو اسٹیج سرا اوشتاتے، تو گو کہ ما بالزاک ءِ پیما نبشتہ کنگے، ما گو نا بادینی صاحب۔ بالزاک ءِ ہر کریکٹر ءَ را پیسہ ءِ شوہاز ایں۔ و تئی کہ ہچ کریکٹر ءَ پیسہ ءِ شوہاز نہ، بیدے وتی وجود ءِ شناخت ءَ۔ That's right, right. یعنی اچو کہ شاعر کسے گوشی کہ ما ادا چی گوشتا یا ما چی گوشگا۔ مروچی کسے پوسٹ اسٹرکچرزم، تئی اگا شاہکار شاعری ءَ را چاری، تو اودا گپ جے کہ اے گپانا منیر بادینی کنگا یا کریکٹر کنگا انت یا زبان کنگا انت۔ منی حالا کستیں تو نبشتہ کار آئی را وتی اظہار کتا ہمائی تہا، مثلا یک گپے، فاخر حسین نامیں اردو ءِ باز اہمیں نقاد ءَ کم کار کتگ البیر کامیو ءِ سرا۔ فرانسیسی زبان تو کتے کار آئی ءَ۔ اوشی کہ کامیو ءِ سرا ہما کہ نقاد ءَ کہ کار کہ کتا، ما ای گوما شتگاں دوچار کپتگاں، مشتا کہ ما وجہ ایشی ءَ کہ استیں بیگانہ ءَ درآمد ءَ رجانک کنگ لوٹاں و تو مئے سرا گپ جنگ لوٹاں۔ اے گنوک بیتا اے وہدی۔ کامیو سرا ہمیچو کار کتے گنوک بیتا۔ اگہ بلوچے بیتے و 12 گھنٹہ چاہ وارینتے ہمیچو بکواسے کو۔ گوشتے کہ صاحب ما ہمیچو کار کتا درا اے کتابانی تہا منی کرا دے ٹائم نیست، خدا حافظ۔ مطلب معنی شئی کہ آرٹسٹ کار، فنکار کار، اور دومی دے گپی تئی میں جواب دیگ لوٹا، چونکہ شاعری اور فکشن دو جتائیں پوئٹکس آں۔ دوئینانی پوئٹکس ای نہیں کہ شاعری کنگ لوٹی یا نہ لوٹی، شاعر باں، شاعر یا کوئی ہوتا ہے یا نہیں ہوتا۔ محبوب قضا ءِ باز مشہوریں شعرے، زور نہ بی۔ یا فکشن رائٹر کسے بیتے کہ ما فکشن لکھاں، اے وہ یک ارمانے، تو آئی کرا زندگی ہمے ڈول ہستیں کہ آ فکشن توکا بیتے۔ چو نوشکی ءَ را بگے کاران ءَ ہزاراں انچیں پیر مرد در کے آیانی کرا ہمینچو قصہ ہستاں، بلے کرا آیانی کرا آرٹسٹیں اے مردم نیست کہ ایشرا فکشن بکاں۔ ما وتی تجربتاں اگر بیان بکنیں، ما کدی مردم گریت ہم، کدی مردم کندیت۔ کندی جی۔ ما لہتے روچ پیش یک قصہ نوشتہ کنگا اتوں، بغیر شہ مبالغہ آمیزی ءَ، ما گوشیں کہ ما انچو کندان لگتوں، کندگا لگتوں، ما انچو گلگلگ کندگ منی درات کہ من نوشتہ کنگا اتوں، ما کندان اتوں۔ آئی کندگ ءِ مطلب چی ات کہ یک مزنیں مردمے، خان آف قلات ءِ کریکٹر ءِ، اور لارڈ ماؤنٹ بیٹن سیبی دربار ءَ آئیگا ایں، خان ءِ استقبال ءَ کنگ ءَ ایں۔ تو آئی ءِ جنین پامیلا ریل ءِ بوگی ءَ چہ جال کپنت تو آئی ءَ پاپی کچکے گون ایں۔ واہ۔ خان ترسیت کہ کچک بلا مگی۔ یعنی ایشی معنی تو اے پیش داشتہ کہ بلوچ چو بزدلاں؟ اے باندا و باز مزنیں سوالے کسی بیتے کہ تو اے پیش دار لوٹے کہ اے بلوچ کہ ہمیں ہمشہ نیاما رستا مزن بیتا کہ انگریز کچک دیستگی ایشی ترستا۔ من کلا کہ سار صاحب، جی ہو۔ آ شیروانی پوشتا، نواب سردار درا موجود ایں، آئی سیکرٹری آف اسٹیٹ موجود ایں۔ بلے اگہ انگریزی ءَ ترجمہ کنگ بہ بی، اے ناول آ تو ہمیں سما کستے کنگ کہ مثلا سوال اش کہ تو اگہ اورماڑہ ءِ پژدر ءَ کسے نبشتہ کنگ ءَ، یک مردمے کسے آبدستی ءَ لالٹین گور روگ ءَ۔ اے لالٹین و آبدست سلسلہ و انگو بھی ہستے نا؟ آنی دے گپے تو حملہ اودا کتا۔ ٹھیک ہے؟ نی، اچھا۔ نی مطلب معنی اشی کہ یک فکشنی توکا، چونکہ تئی بہشت و دوزہ ایں۔ بہشت و دوزہ توکا ہچ کریکٹر وتی تاریخی حساب ریئل نہ ایں۔ اگر ریئل بہ بی تو ناول نہ بی۔ ناول نہ بی۔ تاریخ رکھا ہے وانی۔ من ترا تاریخ اسٹوڈنٹ بوانی کہ معلومات کنگی کان چیچو سال زندگ بیتا، مشوک مشتگے نہ مشتگے۔ ناول توکا ترا رو۔ ایگزیکٹلی۔ من اے گپا بیان کنگا تو نو آ شیروانی ءِ، آئی ءِ تاج ءَ کوہ نور ءِ ٹکرے جنوکیں، کوہ نور مشہور ایں۔ ایشی ءِ باز پژدر ءَ باز ایشی ءِ باز خوبصورت story, it's one of my best novels, but maybe I can't print it. لیکن انکا خوبصورت حد ءَ چہ زیادہ۔ نو آ سیبی دربار آئیگا ایں اور آ شیروانی پوشتا اور ترا پرفیوم مرفیوم جتا اور آئی ءِ کم کہ قد ہم کسانیں و لاپ مزنیں۔ آ گوں گورنر ءَ اوشتاتن و آئیگا ایں۔ اچانک آئی پامیلا گندی کہ کچک کہ آ ترسیت کہ منا گٹ مگی۔ تو بچار، this is how they write. پد دومی کہ ما فضل صاحب پروگرام کیسے کنگے، ہما دیما بارتی، بلے دے گنجائش کسانی پیدا کہ تئی نوشکی پژدرا ساہیوال ءَ چہ آؤکیں ہما استانی ٹیچر، اے کہ وہدے کہ کئے اولی سرا کہ تو خیال کنے کہ یک دیہات ءِ کلگ ءِ مردمے نی مئے کرا شریں الکدار کستے نے، بزار مسالہ بھی نے، پرچا کہ اے دیگ ءِ توکا ہرچی کہ پچگا ایں۔ نوشکی ءَ من کل پچگ کسے گوشاں، چاہ بھی پچگ بھی۔ چاہ بھی پچگ بھی۔ اچھا، نی مطلب مانا ایشی، اے چک ہمے استانی ءِ لوگ دپا چو بوشارو کنانا بوچنانا رواں کہ ایشانا سما بی کہ چدو ساری اے رنگیں ورگ ءِ بوئے سما مارا نہ بیتا۔ یکے تی فکشن توکا منا یکے اے سما بیتا کہ تو وتی عہدارا چو غیر شائستہ، غیر مہذب پیش دارگا ئے۔ باز برا اگا تو مرچی اے نوکترے پاناتے ما ایسرا گپ نہ جتا کدی۔ جی ہو۔ ما سار صاحب، بادینی صاحب پدا گپ جاں، چو کہ بی بی گورا اے شپ کسے روچ ما واجہ گپ نہ کٹا نا۔ دا سب گوں تو جست اشی کہ معنویت ترا زیکیں آزمانک تا گیشتر گندگ کہ مرچی۔ اے جست من ترا پمک آدر کنگا ہاں کہ میں نے وہ یک پرسپشن ہی ہمیشی مرچاں کہ مرچی میں بلوچی آزمانک وتی زمینی جیڑہ و جاوراں چی بیگانگیں۔ تئی خیال ءَ بلوچی بچار آزمانک کسے چنائی دنیا ءِ تاریخ ءِ تہا دو رنگا نبشتہ کنگ کسے بیتے۔ یکے ءَ ما کسے واقعاتی کسے آزمانک گوشیں، یکے ءَ را ما کسے تخیلاتی گوشیں۔ تخیلاتی مغرب دنیا بورکیس ءَ بگر تاکہ فرانز کافکا دوئیں تخیلاتی آزمانک نویس مشہور ہیں۔ اور واقعات پشدر ایشی کہ چیزی کہ ساری است بیتا و منا اثر کسے کتگی و ما ایرا فکشن تہا کسے آرگ کوشش کناں۔ بلوچی ءَ را بالکل چندے انچیں افسانہ کہ استیں کہ یک رائٹر، مثلاً منی گوما باز بر انچو بیتگ، دریگ پچ بیت تہا، آئی اگہ من ٹائٹل بھی داتے یا ترا کہ یک انچیں لوگے بیتگ کہ آئی توکا مردم کس نہ بیتگ۔ اے دریگ کسے من دیتا، من سما کسے کتا کہ من یک ٹائمے لوگا بیتگاں و من اے لوگ مردم پجا کاراں۔ اور اے منی سبب کسے بیتا کہ ما ہمے قصہ ہارا کسے نبشتہ کسے کتا۔ واقعاتی پشدرے قصہ ہارا ما آرامی سرا کسے مانا دات کت کنیں۔ بلے تخیلاتی پشدرے گا کسے ما دات کت نہ کنیں۔ مثلاً میٹامارفوسس سرا مرچی بھی گپ بوگا ہیں، بلکہ یک نقادی باز بہترین گپے جتا کہ اے بگندے اے وڑی ایونٹے پیش نیاتکا، بلکہ لوگ مردم واب گندگا ہیں اے ڈول۔ منی ہیال ء اے کہ گدارک ء بارے ء، اے طویل مختصر افسانہ ء بارے ء آئی ء گا، اے بہتر تریں گپ۔ خیالی بنیاد ء، تخیلات ء بنیاد ء ما یک چیزے کسے ٹہیناں کہ ما یہ فکشن تو کاراں، اے رنگیں افسانہ چو یک دو ء ابلاغ نہ باں۔ اشانی، جی ہو، اشانی چو آ حساب ء رسانک نہ بیتیں، اے ہاترا نہ بیت کہ اے باز برا خیال ء را تخیل ء ڈائریکٹ بیان کت نہ کناں تاکہ تمثیلی و ایلیگوری یا باز برا استعاراتی رنگ تو نیارے۔ وہدے کہ استعاراتی رنگ کسے آئی تو کسے کہتے ہیں، تو یہ سہ چار رندہ وانگ کپی۔ مئے وانوک کہ آ کہ یک برے کسے گا یک چیزے دستا مئے آئی را یلا داں۔ آئی را اے محنت کسے بی بی کہ دو سہ رندہ بوانیتے۔ مثال ہبرا باز برا یک سوالے، باز برا اے دیما کسے کہتے ہیں کہ علامتی افسانہ آ گوشن کہ علامت ٹیکنیک نہیں۔ علامت بالکل ٹیکنیک نہ، علامت تو بیانیہ تہا ہم نبشتہ کت کنے۔ ٹھیک ہے، سٹریم آف کانشسنس بالکل ٹیکنیک ہے، بلے علامت ٹیکنیک نہ۔ بلے برے برے یک مردمے کہ زندگی یک تجربتے آئی کرا ہمے رنگا اتکا، اگا آئی را سادہ بیان بکا، آ وتی معنویت را نہ گے۔ معنویت نہ گے تو آ لاچار بی، بادینی صاحب تئی نیمہ کہتے۔ لاچار بی کسے استعارتی رنگ کسے کہتے، باز برا وانوکارا کسے مانا نہ داں، بلے کم کہ تو آئی گوں وپسے پاد بیائے بنندے تخلیق نہ آ، تو سرپد بے کہ اے قبرستان بنیادی طور پر چی ہے؟ قبرستان۔ معنویت اور معنیت درگیجگ ء شواز کنگ رائٹر ء کار نہ، ریڈر ء کار ہے۔ ما ترا کافکا ء مثال ء دیں۔ کافکا ء توکا ہچ معنیت نیست۔ کافکا ء کیسل ء تو بوانے، امریکہ ء تو بوانے، ٹرائل ء تو بوانے۔ ایشان ما وانتا، اے ناول بار بار ما وانی ایشان۔ آ قلعہ سرا سر بیگ لوٹی، قلعہ سر نہ بی۔ آ امریکہ نہ دیستا، جال کپی، گلیانی تا گردگا ہے، نزانت کہ کجا بروت۔ ٹرائل ء دپا نشتہ، گیٹ چوکیدار پچ کنگا نہیں گیٹ ء۔ نزانت کہ من پراسیکیوٹر اوں، جج اوں، اکیوزڈ اوں۔ اچھا۔ بلے بادینی صاحب، اے گپ تی دپا شاد بانا، اے معنویت تئی کرا، دی کیسل توکا، دی ٹرائل توکا۔ اے معنویت تمائی کرا نیستی کہ آ زندگی اے معاملہ زانگا نے۔ دی کیسل تا ایک کریکٹر کہ داخل بی، ایشی را ڈیوٹی دیگ بیت، زمینی معاہدہ کاری ہے۔ اور آ زانگا نے اے بنیاد تو پہ سمبولک وجودی حوالے کائنات منی جاگہ کجام ہے؟ ایگزیکٹلی، مطلب ایشن کہ معنویت ایشن کہ یہ سینس توکا من گوشگا ہوں کہ کافکا را خدائے تلاش نیست ہے، آ گوشی انسکروٹنیبل فورسز ہیں، جی ہاں۔ ان نون فورسز ترا ڈومینیٹ کنگا۔ یہ کائنات گلیکسی سسٹم، یہ درائیں کائنات کہ جوڑ بوتا، ایشی ء کئے چلائینگا انت؟ خدا چلائینگا انت، خدا کجا ہے؟ فلاسفیکل کوئسچن ہے۔ تو ہما طاقت ء ڈیفائن کرت نہ کنے اور آ ترا ڈومینیٹ کنگا ہے۔ جی۔ آ ترا ڈومینیٹ کنگا، تو نہ زانے کہ من چیا پہ ڈومینیٹ بوگا ہوں، why I suffer, why I feel hurt, why I am humiliated. کدی منی گوما کسے چی بی، چرنگا بی، اگا یہ دوئیں ناول بنیاد طور پر کافکا ء معاملہ ہمیشے۔ پرچہ کہ آئی تو اگر زندمان ء را کسے چارے، آئی بچار آئی کرا ایبسرڈیٹی یا بے معنویت ء سلسلہ یا ماڈرنزم ء خاص طور پر، پرچہ تئی ما ہمے گپ ء بنیاد ء کنگا اتاں کہ معنی اے نہ، فکشن ء معنی نہ، فکشن ء معنی بالکل رائٹر ء کرا موجود ہیں۔ شاعری ء دگہ معنی اے۔ شاعری توکا غالب ء را اے مضمون کہ استے بیان کتا، آئی ء کرا یک خیالی تصور بیتا۔ بلے چونکہ فکشن ء تہا لفظ کسی فکسڈ بیک جاگہ اوشتی۔ پوئٹری تہا لفظ کستے وتی ٹائم و اسپیس ء چہ آزاد بی۔ منیر بادینی ء کجام کسے کریکٹر ہیں کہ دو جملہ چہ پد زانگ نہ بی کہ بیگاہ سفر کنگ ء یا صحب ء؟ بلے عطا شاد ءِ ہچ شاعری ءِ توکا زانگ نہ بگیں، گپ صوب ءِ بیگیں یا بیگہ ءِ بیگیں و ٹائم کجامیں۔ نی اے بنیاد ءِ مطابق فکشن ءِ تہا مانا ایوک وانوک ءِ نہ ایں۔ فکشن توکا، ہاں، شاعری ءِ مانا ہر وانوک ءِ گے، آ وتی حساب ءَ کشیتے۔ پرچا آ تعین نہ ایں، آ فکس نہ ایں۔ اے بنیاد ءِ مطابق اگاں تو کسے ماڈرن فکشن ءَ زیرے، البرٹ کامیو ءَ زیرے، رشین فکشن ءِ تو ہر ہما کریکٹر ءَ آخر ٹالسٹائی ایں، آئی ءَ را کسے بزیرے، آ برے برے انچیں جاگہ ءَ کسے کئے اوشتیت کہ تو ترا نی وت غور کنگ کپی کہ مئے کریکٹر ءِ بارہ چی بوش خواہشو۔ That's right. جی۔ دو امپورٹنٹ چیزانی تو گوشتے۔ یکے تو بچار البرٹ کامو ءِ بے معنویت ءِ، ایگزسٹینشلسٹک بے معنیت یا ابسرڈیٹی ءِ کانسپٹ ءِ۔ آئی توکا اگر تو بچارے ڈیپلی تو یک معنی ہستے نا، آ اے خاطر نہ گوشی کہ دنیا ابسرڈ، معنی نیست تو ایشی ءَ خودکشی بکن۔ ڈاکٹر صاحب، بلوچی آزمانک زیکیں بہ بی یا مرچی، اودا زالبولانی بہر مارا سک کم گندگا کیت۔ 70 سال گوزگا بعد ہم بلوچی فکشن یا شاعری، خیر فکشن، زالبول واسطہ یک ٹیبو سبجیکٹ زانگ بی۔ ایشی سبب تئی ہیالا چی؟ افسانہ ءِ توکا یقیناً جنینانی کسے بہر کم ایں۔ تو اگر جنینانی گپ ءَ، من گوشی مردینانی بہر بھی کم ایں۔ پرچہ یک ایشیں کہ ما کرا جنی آدمانی پرسپشن کہ ما ذہن ءَ داشتا کہ لوگا در مئے، آ مرو موانی۔ تو ایشی واسطہ کسے لکھگ ءِ واسطہ ظاہر ہے وانندہ بوگ ضروری ایں۔ و پدا مئے لٹریسی ریٹ کسے خاص کر جنی آدمانی سکا کم ایں۔ و ما پدا نشتگیں قبائلی سوسائٹی یا کہ اودا کسے جنی آدمارا ما کسے ہچ وڑیں کسے ویلیو نہ دیاں۔ و ایون ما آئی ءَ را کسے نہ وانیناں، وانگ و ڈنا دراگ آئی واسطہ شجر ممنوع ایں۔ تو اے صورتحال ءَ ما سرپد باں کہ فکشن یا کسے آئی ءَ را تو رائٹر بوگ یا آئی ءَ را شاعر بوگ ءِ تو توقع دارے کہ آ شاعر بہ بی، آ بوت کت نہ کن۔ آئی ءَ بازیں کسے جیڑہ و جنجال کسے ہستاں۔ پہ دومی گپ ایش انت کہ مئے کرا تنی وھدی سوسائٹی ءِ توکا ما کہ معاشرہ نشتگاں، مئے کرا شاعر وھدی مرچی بھی گنوک گوشگ باں، مرچی بھی آناں آ ریسپیکٹ و آ مقام کہ دیگی ما نداتا۔ وھدے کہ آ گنوک گوشگ بی گڑا کسے ظاہر انت کہ مردم وتی مردین چوکاں کسے نیلا اے نیمگا آگا تو جنین آدم تو وتی جگہ۔ تو اے واسطہ کہ ما یک قبائلی سوسائٹی ءَ نشتگیں، تو اے واسطہ قبائلیت جب تک ختم نہ بی، مئے جنین آدم کسے اے نیمگا کسے اتکگ نہ۔ قبائلی تو گپ جنگا ئے، مئے نیمگا مکران ءَ و ٹرائبل ہائرارکی و نیست۔ اودا ما فکشن نگار جنینی ہم پیدا کت نہ کتا۔ نہ، مکران ءَ من اے گپ ءَ سرپد نہ باں کہ قبائلیت نے۔ ہستیں جنینانی حوالہ آنی کسے رائے ایں یا پرسپشن ایں، تو ہمیشیں باقی بلوچستان ءَ کسے ہستیں۔ بلے اودا کسے کمو شکل مٹتا۔ اودا کسے سردار نواب شکل ءَ نیستیں، کسے اودا میر شکل ءَ ہستیں، اودا متبر شکل ءَ ہستیں یا دگہ شکل ءَ موجود ایں۔ تو اودا بھی آئی ءِ جنی آدم ءِ بارہ کسے پرسپشن ہمیشیں، آ انگت ءَ کسے دراگ نیلی۔ تو کسے مرچی کو کہ رنگا کم و باز کسے درتکگا، بلے کسے 10، 15 سال ساری تر تو بچار کسے ترا اے چیز ہچ گندگا نہ کہ جنی آدم کسے اودا درتکگا یا کسے وانگ ءِ نیمگا شتگا۔ تو آناں کسے زندگی ءِ باقی معاملاتاں کسے بہر داتا۔ تو لبزاں کو تو گنتر کسے اودا یک ہرابیں چیزے زانگ بیت تنی وھدی۔ چوناہا و جنینانی جیڑہ ءِ سرا باز آزمانک نبشتہ کنگ بوتا۔ و صبا دشتیاری خاص کر جنین نفسیات ءَ مئے فکشن ءِ ہسٹری ءِ تہا سرپدتریں مردم ایں۔ بلے فیمیل سینسیبلٹی ءِ کہ ما گپ ءَ جناں، آ چہ جنین فکشن نگار چی کہ ما اے زانگ لوٹاں کہ یک زالبولے کہ فکشن نبشتہ کن تو ما آئی ءِ فکشن ءَ چہ اے درگیت کناں کہ آ وتی جیڑہ و جنجال ءَ وت چنچو سرپدیں۔ نہ، اے گپا کسے ہچ شک نہیں، کسے اگر جنین آدمے وت بلکھی تو آئی وتی جیڑہ و جنجالاں کسے شرتر سرپد بی، بہ نسبت کسے مردینے۔ مطلب صبا دشتیاری ءَ کسے لکھتا تو آئی کسے جنینانی مسئلہ و پدا صبا دشتیاری صاحب ءِ بھی معاملہ بوتا کہ آئی زیادہ تر کسے کراچی ءِ و کراچی ءَ پدا لیاری ءِ جنین آدمانا کسے بھی فوکس کتا، پورے بلوچستان ءِ یا کسے دگہ علاقہانی نہ کتا۔ اگاں جنین آدم بیاں تو یقیناً آ وتی کسے مسئلہ کسے شرتر بیان کت کناں۔ داد صاحب، چونکہ مئے بنگپ جنرلی بلوچی آزمانک ءِ سرا بادینی صاحب ءَ آئی ءَ را پدا کمو ترینت، موسم ءَ را چینج کو وتی جندے فکشن نیمگا۔ نوں من تئی جندے بابت ءَ یک دو سوال کناں کہ تئی کسہاں کہ وانے مارا یک آئیڈینٹٹی کرائسس گندگا کہ ایشی پشدر ءَ گوادر ءِ ڈیموگرافک تبدیلی ہم است، یک ترسی تگر گندگ کہ نامحرمانی شہر بہ بی کہ اودا ترا وتی گار بوگ ءِ ترسیں تئی یا کہ بزیں ساہگے ءَ اودا ہم یک بلاہیں تبدیلی ءِ ترسی کہ کریکٹر لوگ ءَ چہ تچی در کے روت، آ اے ترس ءَ فیس کت نہ کن یا حالاتانا تچی ترو سرنڈر کن۔ منی کرا منی ہیالا افسانہ انت تو مردم گار باں لازم، بلے نہ تچاں۔ بلکیں زندگ بئیگ ء کہ استیں ہمودا نشتگاں، جہد کہ استیں کناں، چہ رنگا زندگی کناں۔ اور دومی گپ کہ استیں ایش انت کہ منا گوں فکشن نبشتہ کنگ کدی پیسلہ ء حسابا کدی نہ بیتا، بید ء حسن سول ء را۔ حسن سول اور کہ استیں دریا دیما پیداکیں یک دو افسانہ توکا ما کوشش کتگا کہ قصہ ای کہ استیں داستانی اسلوب ء را ما فکشن ء تہا بیاراں کہ بلوچی ء منی ہیالا من کدی نیستا۔ اے دگہ مردم ء کرا۔ یکے حسن سول و خاص طور پر اے دگہ کہ دریا دیما پیداکیں، آئی توکا یک دو افسانہ کہ استیں ہستاں۔ افسانہ منی گوما چو نظم ء پیمیں کہ استیں چیزے بیتا۔ پمشکہ کہ من کہ بچہ، من کہ یک چیزے کہ دوست کہ استیں بی ما چیزے چون وت چون تجربہ ء گوزاں۔ تو من بھی دومی آرٹ ء را بھی ہمے ڈول کہ استیں پسند کناں۔ منی کرا افسانہ کہ استیں چو باقاعدہ اے وڑیں چیزے نہ بیتگ کہ من ایشی ء را لکھاں و ایشی ء چہ پد کہ استیں چی تبدیلی کہ استیں کئیت ایں اور گوادر ء دریا و زر و ایشی ء چہ پد۔ ہاں، من ء چو کوہنیں کوہنیں یات بیتگاں، پیرک یاد اتکا۔ مثال طور پر آئی ء زر ء گوما مہر کہ استیں بیتا، تیاب ء کہ استیں شتا، پدا اتکا وتی پاد کہ استیں ہمیدا ششتگاں۔ من اے خیال تے کہ اے پیرک ء ریکاں پرچا کہ استیں لوگ ء کاری مئیگا۔ ایشاں ہمودا چیا کہ استیں صاف کہ استیں نہ کنت۔ اے منی واسطہ قصہ ء سبب کہ استیں بیتگاں۔ و من کہ وہدے کہ آئی را جیڑتا دو سئے روچ ء قصہ منی ذہن ء تیار بیتا و ما آئی ء لبزانی صورت ء نبشتہ کتا۔ پمشکا آیانی کرا ترا معنی ء سلسلہ باز گندگ کئے اور افسانہ استعارہ ء صورت ء اختیار کاں۔ استعارہ ء صورت ء اے ہاترا اختیار کہ استیں کاں کہ تو آئی ء را ڈکشنری ء توکا ہمے کیفیت ء را پٹ تو کت نہ کنے تاکہ ہمے ٹیکسٹ ء جند ء کہ استیں نوان ء۔ باقی ما سرپد باں کہ منا کہ چو نبشتہ کنگ لوٹی تو آ رنگ ما وتا ٹائم و وقت کہ استیں دات کت نہ کت، اے منی ہمے وانوک بیتگاں کہ یک دو افسانانی توسیپ ء را کہ استیں کننت۔ بلے فکشن منی ذہن توکا نبشتہ کنگ ء وہدا اے نہ بیتگ کہ ما ایشرا نبشتہ کہ استیں کناں، اے تبدیلی کئے یا نیست، بلکہ اے منا بے واب کتی کہ اے دریگ کہ پچے منا یات بی کہ زمانگے ما داں لیب کہ استیں کتا۔ اے وڑیں چیزانا منا قصہ گوشگا پرماتا۔ یا راہ سرا کہ استیں ما روگا بیتگاں کہ پیرزالے کہ نندوک بیتا، منا باز برا خیال اتکا کہ اے پیرزال یک زمانگے ایشر چونیں، چونیں ایشر لوگی توکا زندگی کتا۔ یا اولی مردین کئے بیتا ایشی گوما اے گپ جتا۔ منا اے وڑیں چیز مدام من آزمانک نبشتہ کنگ ء پر، من اے نہ پرماتگی چو اے دگہ مئے آزمانک نبشتہ کہ من اے پیش داراں کہ اے بلک کہ استیں گوریچ ء چون بزگ ایں، ایشی کمبل پرچا نیست ایں۔ منا بلکہ اے کہ استیں وش بیتگ کہ اے بلک ء پشت ء کہ زندگی کتا یا اے پیرمرد ء پشت ء زندگی کتا، آ زندگی چون بیتا۔ ما ہمائی ء را پدا کہ استیں وتی لبزانی صورت ء کہ استیں بیان بکناں۔ مئے پروگرام ء وہد آسر ء نیمگ ء روگا انت، ما فلور ء اوپن کناں، کسی ء جستی است؟ ایسا کچھ معاملہ ہے تو آپ جو ہے وہ پولیٹکس یا جو ہے نا کوئی اور راستہ اختیار کریں، لٹریچر میں اس کی جگہ نہیں ہے۔ میرے خیال میں اے آر داد صاحب نے جن لوگوں کی مثالیں دی، ان کو پڑھنا کافی ہمیں جو ہے نا یہ کافی ہے کہ آپ سیاست کو کسی صورت بھی لٹریچر سے الگ نہیں کر سکتے۔ یعنی لیٹن، جو امریکن ہے لٹریچر کی، انہوں نے بات کی، ایڈوارڈو گیلیانو ایک اچھے خاصے نام ہیں۔ ان کی ایک کتاب ہے اوپن وینز آف لیٹن امریکہ۔ وہ کتاب ایسے سمجھو کہ وہاں کے جو لیفٹ ہے ان کے لیے بائبل کی حیثیت رکھتا ہے۔ وہ کتاب شروع ہوتے ہی وہ ایڈوارڈو گیلیانو صاحب یہ لکھتے ہیں کہ لکھاری کتنے قسم کے ہوتے ہیں۔ تو وہ کچھ لوگ ہیں اپنے لیے لکھتے ہیں، کچھ لوگ ہیں جو دوسروں کے لیے لکھتے ہیں۔ تو میرا سوال آپ سے ہے کہ آپ پولیٹکس کو لٹریچر سے الگ کیسے کرتے؟ اور میں اے آر داد ء سوال کنن کہ آ اے شعر ء اے سوال ء چون گندنت؟ میرا اپنا یہ خیال ہے، میری اپنی تربیت جو ہوئی ہے اس اسٹوڈنٹشپ کے زمانے میں، وہ لیفٹ کی پالیٹکس سے ہوئی ہے۔ اور میں پروگریسو رائٹرز موومنٹ سے بہت امپریس رہا ہوں۔ اور آلموسٹ اپنے یونیورسٹی ڈیز میں، جو آپ کی طرح میں ینگ ہوتا تھا، تو پنجاب یونیورسٹی نیو کیمپس میں میں اکثر لیفٹ کا لٹریچر پڑھتا تھا، ابھی بھی پڑھتا ہوں۔ میرا جو ایک مجھ میں جو ایک ڈراسٹک چینج آئی لٹریچر کے بارے میں، وہ چینج اس طرح سے آئی کہ جب میں نے پڑھنا شروع کیا تو مجھے سڈنلی ایک دن یہ خیال آیا کہ لٹریچر میں فلاسفی تو ہو سکتا ہے، لٹریچر میں سیاست بھی ہے، لٹریچر کے اندر ریلیجن کو بھی ڈسکس کیا جا سکتا ہے، لٹریچر میں سائنس کے اوپر بھی بات ہو سکتی ہے، لیکن لٹریچر رہتا لٹریچر ہے۔ اگر میں پولیٹیشن ہوں سپوز، تو مجھے پولیٹکس پہ لکھنا چاہیے سیپریٹلی۔ اگر میں فلاسفر ہوں تو پیور فلاسفی کے اوپر جانا چاہیے۔ اگر میں سائنٹسٹ ہوں تو مجھے لیبارٹری پہ جانا چاہیے۔ لیکن چونکہ میں لٹریچر کریئیٹ کر رہا ہوں، میں لکھنا چاہتا ہوں، تو میں ایک خاص پولیٹیکل تھاٹ کو، ایک سسٹمز فلاسفی، ہم اسٹوڈنٹ ہوتے تھے، ہم سسٹمز فلاسفی پڑھتے تھے۔ سسٹمز فلاسفی کا مطلب یہ کہ پائتھاگورین سے لے کر اسپائنوزا تک اور اسپائنوزا سے لے کر لاک تک، ہیوم تک، برکلے تک، ان کی سب فلاسفی میں نے یوتھ میں پڑھی ہے۔ ابھی تک مجھے وہ لیکچرز یاد ہیں۔ وہ سسٹمز فلاسفی کریئیٹ کرتے تھے۔ مثلاً اسپائنوزا نے ایک خدا کا تصور بنایا ہے، اس کے نزدیک خدا کا جو تصور ہے وہ انٹلیکچوئل لو آف گاڈ کی صورت میں اس کو دیکھتا ہے۔ God is a rational self, I am God and God is in man. یہ وحدت الوجود کا نظریہ ہے، وحدت الشہود کا نظریہ، بہت سارے نظریات، بہت ساری باتیں۔ To cut the long story short, یہ وہ سسٹم، میں ایگزسٹینشلسٹ رائٹرز کو جب میں نے پڑھا، اسپیشلی البرٹ کامو کو، البرٹ کامو نے مجھے بہت ہی متاثر کیا ہے۔ To be very frank and honest with you, I still get my inspiration from Albert Camus. Albert Camus is not liked by Sartre and his other colleagues on the issue of Aljazair or Algerian war. Albert Camus سے کسی نے پوچھا کہ وہ جو فرینچ انوسنٹ لوگوں کو بھی قتل کرتے تھے ایف ایل این اے والے، جب وہ قتل کر رہے تو Albert Camus was from Algiers, اس کا والد واز اے برٹشر اور ماں تھی اس کی فرینچ تھی، but they were settled in Algiers, so they were settlers. And the Algerian Arabs, they used to kill the settlers. تو وہ کامو کہتا تھا کہ انوسنٹ لوگوں کو اپنی آئیڈیالوجی کی خاطر نہیں مارنا چاہیے۔ اس کو کسی نے پوچھا کہ what you will choose between your ideology and your mother? And he said, I will choose my mother. So ideology is not important for him. Now this sentence or this thought brought a drastic change in my own thinking till date. Now I look at literature beyond the systems philosophy, beyond the systems philosophy, and I feel that if literature has to be a literature in the real sense of the word, that it must depict the human situation. Not, yes, any situation is a human situation. Religious situation is a human situation. Philosophical situation is a human situation. We are all living in human situations, you, me, and all the rest. How you describe it in literature, that is the purpose of literature, and I believe that literature should not be propagated. Literature should be read, should be read and you should be inspired. It conveys no meaning, it conveys no money, it conveys no status, it conveys no power. When I write, I feel powerful. The moment I leave my writings, I become powerless. Now, writing for me is a power of the powerless. Václav Havel was the president of Czech Republic, the last when the revolution came in 90s. He has written very good letters to his wife, Volga. Letters to Volga. You read that book. So he says, I'm opposing a system, communism, and we are all human beings. We are fighting for our freedom. So literature gives you freedom. It is liberating. Literature is nothing, no ideology, no system of thought, no religion, no science. It is liberating in the sense when you see the world through words, you feel free. اے سکیں وشیں دمانے کہ داد صاحب، بادینی صاحب اور رؤف راز صاحب یکیں دیوان ءَ نشتگاں، چوشیں خوبصورتیں گپ بوگ ءَ ایں۔ ما کہ جاگہے وانگ ءَ اتاں کہ ناگمان ءَ گوشتگ کہ اردو آزمانک کہ نوک بندات بی، آئی توکا اب چوشیں بازیں نام ہستیں، بلے یک منٹوے پیداک ایں۔ و منٹو روچ مروچی مئے امیجنیشن و کانشسنس توکا انچو زندگیں کہ ہر جگہ چیزے بی ما گوشاں مرچی اگہ منٹو بوتی چو غالب وڑ وڑ چی گوشتگ اتی۔ مئے کرا ردانک کہ گپ بی، ما گوشاں کہ مئے کرا مردم پیدا نہ بوتا۔ داد صاحب چوناں جست تئی گوما ایں، جی، جی۔ بلے بادینی صاحب سرا ایں۔ مئے کرا اے گوشاں کہ حالانکہ آزمانک سرا ایں گپ و دیوان، بلے ٹولسٹوئے کہ گپ بو، موسٹلی من یالا ناولانی۔ کسے ناگمان ہم نکلے، ایک مثالے داتا، یہ جی۔ گوشگ مقصد یہ بیتا کہ یہ درجہ کہ اردو ادب توکا منٹو صاحب ءِ گئیں، اے درجہ حسابا ہم مئے کرا ریئلزم اے حسابا ہم نیتکا۔ جی۔ بلے سوال اش انت کہ منٹو صاحب وت چچو مزنیں افسانہ نگارے، اردو ادب ءِ مزنیں افسانہ نگارے، بلے کجام قصہ آنی بنیادا؟ آئی ءِ درائیں قصہ کسے شاہکار نہ، آئی وتی لاپ، آئی ءِ دارو ءِ مسئلہ، اے زندگی ءِ ہاترا برے برے ایدگرانی آزمانک آئی را شر کتگاں و بہا کتگاں، ہمے پیسہ زرتا۔ آئی زند مثلاً مسٹر حمیدانی آزمانکے نہ ایں۔ ٹھیک ہے، کالی شلوار ءِ ما ناما گراں، بو ءِ ناما کسیں گراں، ٹوبا ٹیک سنگھ ءِ ناما کسیں گراں، ٹنڈا گوشت ءِ ناما کسیں گراں کہ آئی شاہکاران توکا۔ اور دومی ضروری کسے نہ ایں کہ ہر آزمانک نویس کسے منٹو صاحب پیما آزمانک بلکھے۔ بلے سر، منی جست دگرے۔ ای نا، ہاؤ۔ بلوچ نی چو نہ ایں۔ بلوچ کرا نی منٹو صاحب کسے پش نہ کپتا۔ وجہ اش کہ منٹو صاحب ءِ گپ بھی ہمے کرا اے اتکا کہ تنیگا ما افسانہ اے سرپد بیتیں کہ افسانہ نگار ایک انچیں کہ آئرا جاڑو ءِ گونے موسما چیزاں صاف بکن و بیاری مئے دیما پیش بکنتے۔ مثلاً ای سنگت ءِ گپ بھی سیاست ءِ سرا کسے آئے گیا، یکی وشے کہ زندگی آرا ما ایوکا چی سرپد بئیں۔ گارشیا مارکیز کسے آئی ءَ صحافت تاککارے ہوں کسے بیتا، جرنلسٹے ہوں کسے بوتا۔ اور زندگی مستریں کسے ڈکٹیٹرانی گوما، آمرانی گوما یہ نزدیکی و سنگتی ہوں کسے بیتا۔ بلے وہدے کہ آ پنکار کہ زندگی ءَ بیان کنگا بیتا، آ اودا ازمکارے بیتا۔ اودا آرٹسٹ کسے بیتا، آئی را اے ہنر ءَ ایز اے ازم کسے زرتا پیش کتا۔ مئے کرا مستریں گپ اش کہ ما زندگی ءَ را سکے کسانیں چیزے سرپد بئیں۔ بس ایوکا یک جنگے کسے بوگا ایں، مردم کسے مرگا ایں، ما ایشی ءَ بیان بکناں۔ بلے من گوشاں ہمے مرگ ءِ تہا، ہمے جنگ ءِ تہا یک مردمے تنہائی ءَ ایوک بی، آ چی سما کنگا ایں؟ اے چیا نہ فکشن تہا؟ یا آئی ءَ ایدگہ مسئلہ نیستا، جنس ءِ مسئلہ انسانی زندگی ءَ نے، آئی روحانیت ءِ مسئلہ کسے نیستا کہ ما ادب آرا ایوکا یا کسے پوسٹر ءِ یک چیزے، کوام فکشن ءِ؟ نی حتی کہ ٹالسٹائی را بچارے، ٹالسٹائی ءِ درائیں فکشن ءِ تہا مردین آدم ءِ، جنین آدم ءِ شکا چہ ابید ہچ چیز نے۔ آ اسمبلی ہال ءِ تہا نشتہ میدان کہ بگندے وائنن والا کسے منی جنین ءِ گوما لب کنگا بہ بی۔ دوستوفسکی کرا انسان ءِ داخلی بیماریاں، تو ایڈیٹ ءَ را نگاہ کسے بچار، پرنس مشکن ءَ نگاہ کن بچار۔ بچار ہر مردم ءَ را کسے یک یک سوالے آرتا، آئرا شریں رائٹر کدی اے نوشتہ کہ ادا چی بئیگا ایں یا چو کنے چو بی، آئرا نوشتہ کہ اے جنگ ءِ ساعتا اے مردکا مرتہ، ایشی جنین کہ مرچی ایوک بی، اے چی سما کا؟ پرچا آرٹ زندگی ہستیں ایر پیش نداری۔ ما واننے چیا گڑا آئی ءَ را؟ ما واننے ہمے ہاترا بقول ماریو برگاس ءِ گا کہ ما آ زندگی تمنا کتا انچوش کہ پورا نہ بیتا و اے ناول توکا پورا بئیگ ءَ۔ پمشکہ ادے ہیرو مارا دوست بی، قصہ مارا دوست بیتیں و ما آئی ءَ را پسند کنیں۔ سر، جست منی ایش کہ مئے کرا، ما انگتا تک گوشاں کہ مئے کرا مزنیں آرٹسٹ، مزنیں نوشتہ کار جوڑ نہ بوتہ۔ ما بادینی صاحب کہ وانی، بلکہ منی جندے نزوری ایں، امیجنیشن ایں، بلے ما اوران پامکا کہ وانی، ملان کنڈیرا کہ وانی، کہ مستریں ادیب، منا بازیں رنگا بادینی صاحب ہستیں کہ ہمانی چہرگا جاں۔ او مئے کرا من نزانی چچو مردما ہستیں کہ بہشت و دوزہ وانتا، جیمڑی روکپت وانتا۔ من ترا ہمے جست کنگ لوٹاں کہ بادینی صاحب بلوچی لٹریچر توکا کجام ہستیں کہ مرچی دور کجام حدا اوشتاتا کہ تو جی، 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 جی۔ تو دو سوال ہوار کت، ناگمان ءِ منٹو صاحب ءِ ما پمشکا من گوں بگندے سر، یہ ہما تسلسل ہم برے برے ماسٹر کسی شاگرد وار نہ دے، معلومی گپ پیشے نا، ببخشا۔ نی، ای گپ بنیاد کسے کہاں، بچار یک گپ پیشے کہ ما گپ جنگے، فکشن ءِ گپ جنگے۔ بلوچی ادب ءَ را فکشن ءِ روایت کسے کدی شروع بی؟ اوران پامک ترکی زبان توکا ای اولی مستریں مسئلہ ایشی کہ اے مردم کہ وہدے کہ انگریزی ترجمہ کنگ بی، و بلائیں جنگے بیتا کہ ای اوران پامک کمال نہ بیتا، ای آئی مترجم کمال بیتا کہ ایشی را نوبل پرائز رستا۔ یا تو وہدے کہ نجیب محفوظ چارے گڑا عرب فکشن روایت ٹریڈیشن بھی ترا سما بی بی۔ بلوچی فکشن ءِ روایت کہ استیں 51 ءَ بندات بوگ ءَ ایں۔ آئی بنیاد ءَ ناول توکا کہ ما وہدے کہ کائیں، ما گوشاں کہ بادینی صاحب ءَ فکشن تہا باز چیز داتا۔ بادینی صاحب ءَ فکشن ءِ تہا انسان ءِ ایلینیشن ءِ، انسان ءِ تنہائی ءِ، انسان ءِ ایوکی ءِ، دومی ایشی کہ اے زندمان چون گوازینگ بی، اے زندمان ءَ اے رنگ ءَ چارگ بی، اے درائیں معاملات آئی ءَ را آرتگاں۔ بلے بنیادی حیثیت فکشن ءِ ازم کہ استے زبان ئیگ ایں۔ فکشن رائٹر ءَ کہ انچو شاعر ءَ بھی زبان ہمینچو باز زانگ، ما نہ زانیں۔ اور فکشن رائٹر ءَ بھی آئی مستریں، بچار آک کا دریا ءِ توکا اردو ءِ اہمیں نقاد ءَ لکھتا کہ آئی مزنیں خرابی اشیں کہ آ جاگہ ءَ کہ آئی ءَ را کہ اے گوشگی کہ اے دیوال چدو ساری پشت ءَ چون بیتا، ادا شاعری کنگ بندات کا۔ آ اے گپ ءَ اے ہاترا جنگی کہ آئی ءِ کرا اردو ادب ءَ را فکشن ءِ زبان ءِ نثر ءِ یک ٹریڈیشن ءِ یک روایت موجود ایں۔ بادینی صاحب ءَ را ما بلوچی فکشن ءِ روایت ءِ بنیاد ءَ اے سفر تاکہ آ ہستی تہائیوں نہ بی۔ مزنیں آرٹسٹ ءِ خوبی ایشی کہ آ سفر کن رو، آئی ءَ چہ پد ورجینیا وولف کہ استیں آئی را وتا پریسے بیتا۔ اودا لکھانی حساب ءَ ڈائجسٹ ءِ ناول کہ استیں چاپ بہ اہمیت۔ آئی کتاب چچو تعداد ءَ چاپ بیتگا، 500 ءَ چہ گیش چاپ نہ بیتگا۔ مثلاً مشین و آئی لوگا بیتا۔ مزنیں درجہ ءِ، مزنیں اہمیتے استیں۔ او آئی اہمیت ءِ بارہ ءَ آئی مرگا چہ پد، آئی روگا چہ پد، حالانکہ آئی روایت موجود، بلے ما وتی فکشن روایت ءَ نہ زاناں کہ منی افسانہ ءِ ناول ءَ را کوان کوان روایت کسے آرتگاں۔ ما شاعری بارہ وتی روایت ءَ زاناں، ما وتی کہ فکشن روایت ءَ نہ زاناں کہ منی کرا تنی گیشگ ءِ یاترا نہ کہ سفر کنگ ءَ۔ افسانہ فکشن سفر کاں دیما کسے روتیں، ایشی چہ پد ایدگہ مردم کسے کانت، پرچہ اے گونڈیں سفرا مئے کرا ہر مردم ءَ را شیر محمد مری ءَ سئے آزمانک لکھتا، صورت خان مری ءَ را سئے آزمانک لکھتا، ایش تو کہ روایت تو پیداک نہ بی نا۔ ہاں، غنی پرواز مئے کرا یک مردمے بیتا کہ آئی را باز افسانہ لکھتا، منیر بادینی ءَ باز، عبداللہ جان جمالدینی ءَ دو آزمانک کسے لکھتا۔ درا افسانہ نگار گوشتاں۔ امان اللہ بالکل افسانہ لکھتا۔ او بلوچی ادب بدقسمتی تننگا ہی افسانہ نگار گوشی۔ بالکل ہی افسانہ لکھتا۔ آئی وجہ یہ بیتا کہ آئی را شاعرانہ اسلوبا انشائی اندازہ سارتر سرا ہوں کسے لکھتا و فرانس تاریخ سرا ہوں لکھتا۔ تئی کرا تاکہ مکمل کاملیں ادبی ٹریڈیشن فکشن ایک روایت ایر نبی، بادینی صاحبا را ما تعین کت نہ کنیں۔ داد صاحب، شی کہ مئے گیشتر کہ زکی رائٹر بوتگاں، آ وتی سفر پیتکا۔ تو سفر پیچگ ءِ وجہ چونکہ تو ناگمان ءِ مثال داتگا، اگاں ما بیال نہ، ناگمان من کل ہمے وتی مضمون ءِ تہا گوشی کہ بلوچی آزمانک 50 سال ءَ رند۔ ٹھیک ہے؟ کہ اودا شما منٹو پیدا کت نہ کتا۔ وھدے کہ کل داد صاحب ءِ کہ روایت نیست، تئی کسے لکھوک، اولی افسانہ کہ لکھتا، حسن تاج ہے نا؟ حسن تاج ہے کسے افسانہ آبی ہے یکے نے، ٹھیک ہے؟ عبدالغفور بھی یکے نے، نثار احمد بھی یکے نے، انور شاہ قحطانی ہے، منی خیال شاید دو افسانہ۔ تو ایشی چہ رند کہ میں کرا نام ہی کہتے ہیں، یہ باز شریں لتے افسانہ لکھتا، آ کسے مراد ساحر ہیں۔ آ بھی آپ تشت افسانہ کسے دیما نہ رو۔ پدا چاہیے چی رند کسے نسیم دشتی کہتے ہیں۔ نسیم دشتی بھی ہمیں سبق کسے وتی سفر پیچی۔ تو ادے کہ تکر روایت نہ بن، گڑا تکر مردم پیدا نہ بن۔ یعنی یک مردمے کہ مسلسل لکھگا بھی، مسلسل کسے افسانہ را کسے ٹائم بدا۔ پدا بقول داد صاحب کسے میں کرا مردم کسے ٹائم پاس واسطہ لکھا نا۔ یا آئی ءَ را کسے افسانہ ءَ را افسانہ نہ سمجھی نہ لکھی۔ تو ای وڑی صورتحال ہے کہ میں کہ راستے ادا کسے منٹو یا کرشن چندر پیدا بو سک گرانے۔ مئے پروگرام ءِ وھد ءُ پاس آسر بوت اور 6 بجا اورنج ہال ءَ کلوزنگ سیریمنی بوگا ایں۔